Horo saet horo noko daw du dina. Daw du şaf roy waqfe. Qoserem halat roçin û hatin deş xelke ev video disawirrim. Giyo mara xira video disawirrim. Şabo jî yek jê bîn. Şabo go ala ozo te çi disawirrim. Muga tu şino sawirrim. Em go em çi pirs kirin roj xore me go em pirs ki vê îdê we çi helekî çi xero kirî. We çi tişt kirî. Tiştî gerek. Cem te do Ömer ne nivîta Ömer Ömer nivîta te çi xero kirî vê vê îdê. Valla 1600 mu xelas. 1600 waraq. Are valla. Te çi kirî yorum 1600 waraq ne waraq kira waraq. Eski yürek qizek o. Kılıçdaroğlu belli ya. Qizek o kulfeti min o az ama. Sê mere 1600 waraq. Le Normal. Bin sê mere normal. Tişt bo biye dar biye işte. Holma ayvir çatım biye. Vada çatım biye. Vada çatım ya khaya. Tırtane moldur şkol te daf bofki xwana. Az tav bofki xwana bra تأثير بتاع نبي صوت تأثير بتاع نبي الحمد لله. وقت شابت بعزابي بتاع مول عيشنا ونوكي ونبي دول كاكي ميرفون ميرفون تشتي gerek ما كريو ما سي 400 ورق خراب كر تو اخو من چند مرة؟ ما عائلة كومن ما شاء الله عائلة كومن 400 ورق نو ايه تاني متاني عزوبي ايه تاني تشو خرب 400 ورق 400 ورق محرك تشتي gerek ما كريو والله قلت له نبي تشوف بخير بس برجو ورهون ورهون خبر كاميرا بك خبر كاميرا بك ايوه ده شو خرب نوكو هورو مع انه هي عيدنا وتي كيف بيوقف عيد صبح عيد اهو خير لا حتى ودم شعبنا خير لا دام خرقرني هنا هرو هرو حطوا هرو حطوا هرو كيف بده ده ده بسم الله الرحمن هاو بس وقفه ده هين عيد هاي انتوا لي عيد تورجم انتوا تبي عيد شو خارج في عيد جينا انا انتوا لي عيد تورجم تبي عيد شو خارج سر كنجو دارو يعني طب عيله ل عيله عيله خدش ترى قش كتا بيلي قش كتا انا ليه؟ قش كتا انا خدش دلو معنا خدش ترى بيلي يا رب بقيت ده حزور اخر كري ده حزور اتاجي 400 ما 400 حزور 600 ده حزور ده كيف ده حردك ده حزور اتاجي ده حزور 4 حزور رق بس سي ماريو خارج كري بابا ام جي ام جي 400 ام تانا ام شخصي وام مولجي ام مولجي 700 نو 300 300 و 400 همین تمام نبیا هوا این بدايه این تمام نبیا رو پیش من انا نه نه بس ابو كنش كنش عم بحسب بس عم ماشي این خرد بين داري این داري يعني حتى حتى ودب شافني وكنت حتى الدور انا اذا تري اورو چطوری تده؟ ها سبب بین تیر ها تیر تا چه کری ها؟ مثبت کری والا مثبت به چه قصی؟ چه ورق یالا چه ورق؟ نه عرض انا نبایا یلا خیا عیده و دیسم برکه بخیا عیده تاج برکه بخیا تاج برکه خیا سر سری ان شاء الله يا رب ان شاء الله يا رب هرو ما ام برز كنت دبي برز كان مچ خارو كري تا چه خارو كري 150 150 ورق ولا 150 ترك تا چه كري ممكن اكري ولا ممكن اكري حلو قبل قبل محل حلو يا شباب محل حلو دريمك على المشي دريمك كيف كفته؟ سلام حلو كان كان شاول فرن يا 2 3 4 5 6 مبحف مصور حيش حيش شباب كيلو حلو حيش شباب ام حيش شباب عبد 2 كيلو حلو ترى ما دك بريز تا ممكن تشخص كيلو 150 هزار دولار ذكر لي اه تقريبا تقريبا وكي تا چطور كريم دوبلو فيات دوبلو فيات 150 هزار اینه دوبلو فیات لا لا دوبلو دوبلو فيات 150 هزار ورق لين اي حديث انا سبور يعني ماك ادريجا ادريجا نه انا كان قلت انا دريجا دريجا انت صار خير بخير ديسو خير قبل جم تابع ان شاء الله يا رب شو ديما هاي شو ديما هاي مدعمكن يا اخي مدعمكن اجي بكره وريك مرحبا اشترى اهلا وسهلا انا بروز الحمد لله راحتك على راسي والله وانا تيركد تيركد هوريك جيجي حارسك هوتنا سسينا لي تشورنا تشورن يا كوچك هاي او خاو كريم ما شاء الله مرحبا جوارو تشوا دانكا ماما ماما دانكا مرحبا اشترى مرحبا شباب شو تدكي تنوكي ما شاء الله ما شاء الله عيدهم بركبه عيدتها بركبه عيدتها بركبه شو انت نوفيتا تشيا ندى ندى نوفيتا حموده حموده نوفيتا فرح فرح ما شاء الله خدش تعرف بلا خيو تجبل ان شاء الله عراسي في عيدين بفي شركه في شركه تاي شيرين ولا تاتشو خاركر ولا ما خارو كر يعني يعني حركي دوقمك فيرو كري اكيد هاي سي حزر ما خارو كر ولا سي حزر وراك سي حزر اي بريتاج اي بريتاج 4 حزر اخر كربين اما عم كهرو مبلغ ترى بدك سي حزر 4 حزر ما شاء الله قيمتها بهرو قيمتنا انه والله نعم نكو قطاق فيرو كري كرتك فومي ثاني بساد دهارق فيرو كري صد دهارق صد دهارق واي واي كرناك بسادي ماذا روزينابي خديك صد دهارق بسادي روزينابي روزينابي لا تشبه بي دربي وانو يا. Lo zoro tena milo çi kêf. Bro kêf kir akid akid bas yero qazî ma ona wek be be bo hobine do çi xosî we çû yani 3000 3000 3000 çû. 3000 يلا خيو عيدوا دوسو بركه بيت اجي وقش اجي وانا بيت بيت لك خدش طار بيلا يا رب ام دماشين ام امروز كاكمن حموده علي شيروتا. حموده مرحبا اشترى. 100 مرحبا اشترى والله الحمد لله شو على راسي والله سر سيتا صوفي حموده هور ام دوك هاتن قوسری ملت ما را وقت به مدیسو ملت قوسی گفت اوزت چه که موگا توش نوکم ساعت بینا داو دا که چپ کم. آره اكيد. مو چقدر که چقدر ویدیو چه که دست به دغري دغري شنويا شنويا والله خوشا بینه بینه مرا درته. آره والله. حموده سؤال تا چقدر خارو کر حتونكم دفع عيدي دوم. دفع عيدي دو ولا تو قچكابو كنجو كنجو بس كنجو. يعني ايم تاني شخصيا لإيمن جنكي. ايه تو جنكي وقچكت هنا. قچكتنا ايمن. قچك خود ابتدى يا خودش تروزي بيت صاحبه. دعاش حموده ربك خود وقت زريو که صالح. صاحبه خودش خودش تروزي بي خود قچكو بيله خود قچكت بيله و اي كاسي تنا خود بيده كاسي تنا خود بيله و اي كاسي هايجي خود جرا بيله ان شاء الله. تا چه حرکت او كرفاتي تا خود يعني دفي هفته دو لدفي دارونو دو. به هفته باشقه به دارنا باشقه نه کنجو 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 انا سر کنجو دارو في او عيدي. حاليا مناكر از وتما كي بكرم. تو هنا تيجي بكره حتى تو هنا كذا بكره. داس مناكت والله داس مناكت. ايه قچ كله. ايه قچ كله كيف ترنا بهم يعني شيء حاضر دسيد حاضر سيد هاي. حاضر دسيد وراك يا هذا مكري هذا بري مكري. حاضر دسيد ايه بري كندجي ما ببي حفت گشت به هفت هزاری هفت هزار اتاج هزار. ای میلیون نکات که به 4 5 ورق هاو جاره 1500 به 8500 دولار يمكن مبلغي چقدر ملت مردار كمان يمكن جمعي عبد كان ب 8500. نو انا مرة نو ملاتي مرة تمام. حتى انا يعني اي دار خسرة ماشي. عراسي خيوك بسر خير به ودي سعيده ومباركيه بخيوك عيد تاجي براكي به ومتابعين وگيوم براكي به وسرس وتشش دي وتشش نزيك اسبوسي وهذا كم هبل دلال. قربان واو تعليقات وخوش وشيرين طبعا. عراسي ولا سر سليمة ايدي هاي برد عندك. اوشكا اوشكا خذك وي بقرا وي بقرا وي برد عندك. انا لعم فيديو بوكشي لا بس خبر بك. ايوه معكم مرحبا شرف. اهلا وسهلا. عاد تشوف على راسي والله. برجع عيدي ومبارك يوبي ترى ام كاتن عيدي انا ام كاتن عيدي هون داود دربوس بينا في عيدي واشو خاركر. مرحبا. او باي باي كنت شو نبي تشيا عمر. عمر؟ محمد. حماه. حماه حماه شو بخ بخ واشو عيدي خاركر برجع جمتدو ده بحسب يعني عيده وملاك تقريبا. ايه بكنجو عم بس كنجو بحسبين هم بس كنجو كنجو باتشوكو خاركر مصرفي وشبي اكيد مليار نيفكت شيء يعني. 1500 1500 وحيث بينها بينا امر امركم كم بينا حزر حتى ما مردر كتنا حتى ما حسب بينا حزر طبعا صد انجي ممكن امنو حسبنا وبوشقه و برگو ماکینه سر خیره بده بهت اجی ماکینه کری. صوب سر خوش. چه کری ماکینه خوب. سر حاضری کری. سادی. 100 205 این ماکینه باشقه به حسب 205 هزار. سر خیره به خیال. صوب سر خوش خیال. وكدن او تا چه کری کن جو در اون مصرف مول مصرف مول 10500 هزار 3000 دو چیه؟ 3000 رقم دو بس. بس دو. آره. ما شاء الله. لا لا خدا رزقنا بشني قيوم. تساق به على راسي قيوم. صوب سعد العواش. حلو حلواني ممكن تكشمر بك امل جمر رشيد. تمام 100 سلامه 100 سلامه چه خوازن؟ بس قرب لا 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 صابون دراتنا. لا لا جولي جا صاوي يا. على راسي على راسي اخوي سلامات. خير خشب صوب سعد هوندا. هوندا. تاكسي. آره. تاكسي هوندا. آره تاكسي هوندا. صوب سعد خوش. عيدي وديسو بركه صوب سعد داج خوش. 3000 ومجموع 3000 ونها داود داود دم يلا بداود بس كل من جامد حسبنا ما قام كان اما راشد ولا ما ذكر ما كي بقولوا ايه وانا بالعكس شو كون كرنا المشكله الرابي جندي كوني ماشي عيدي وديسو بركه ان شاء الله. سعد صوب خيو سعد خوش. انت بركه بابا. باي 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 كاميرا باي باي ساعات خوش بس ساعات خوش. يلا باي باي. يا مرحبا اشترى. اهلا وسهلا. شو؟ الحمد لله شو براز؟ على راسي والله عدتهم مركبه خيو. داج مبارك كبير برادو ببيني. صعب. هرو ام برز كنت نهرو في عدتها شو مصرف كر. والله مصرف داري. يعني ام حاسبين هرو ام فيديو ما حاسب ما فيديو حاسب شو بارا كومبين نزكي شو كومبي داود حزور حتى لكم كومبيا. زيداج. ملاتي مصرف كري داود حزور ما كوم كري. شو كوم زيداج. انونا بس هذا انا بس كنجو منجو دار. ايش كان جو يا اخي داري. داري يعني تقريبا 10500 10500 بيدا و 4500. اره. Video 4500 abo me vê video de kup kirî. Me heda mokî ez cemaetê mokî nekirine yekî ser 5000 mokî nekirine yekî serî kirine. Ser xêrê be jora dîsa. Ew başqa ew mok ê mokî başqa ya. Et yani video 4500. Ha bes عيدي دو. Ev عيدي دو. يا خو تشك بخوي نوتي كري. تا خو نکرد تشخور نکرد بس قچ کرا. بس قچ کرا كري. بس قچ کرا. مخور نكري. اما تولي اما تولي بربر كده بربر وارم. آره بربر وارم بس انا عيدي ما هوا. عيدي ما هوا كاكو. آره والله. عيد دوكومنتي ده تجي ومراتي عيد كومنتي گيو مبارك ان شاء الله. مبارك بي ودك ممكن ملاتي في تافوي مبارك بي ياك بياك. ان شاء الله يا رب. ان شاء الله عيد تواري عم بفتل ملاتي خو. ان شاء الله عملوا على تخو بخدين ان شاء الله. ان شاء الله. ان شاء الله سپاس طرف. اهلا وسهلا. ام دو كاتنلو ام بس راستي وقت به فاطمه على سي مش جي مشاهير ها لكن انا ام راست بركي من دلشير ابراهيم وطن كاك دلشير في عيدو شو اكبتار در بوس به پیش دو تخميجه تجر چیه؟ نه والله بخو عيد بخو بخو قالك عيد عيد تاف مازن ام ليك سكنينه ام تم لسكين عيد تاف مازن يعني هذا نكو هذا نكو روتيني يعني عيد نكو سامر ضرب الزبن قشت روتيني يعني دائما بس زبن عيده دا عيد جوا قد بين معروف جان نال جام خدوني خوبه نال جماري خوبه اكيد. ابو عيدي كي روتيني انا بس عم ضرب وزدك بس بنوف عيد عيد بنوف عيد. كيف زلدو تنا؟ تنا اكيد ابو عم دلبرين نعم. اذا تا ام شوكي خود دلبرين. ام شوكي خود دلبرين. لكن خدای ام دون ندون ام برین دوردون ام برین دوردون. اره كاكي درشير نوفيجن چیا تا في عيد دو تا چقو مصرف کرد تا چقو خرو کرد؟ في عيد دو يا خو اكيد نبي چه خرو کرد. یعنی تا چقو تخمینجی خدای نام تنه نگم خو ای از اونم بسر في بوبینه دو ملت دو دکاوی مثلا في تشتی که بکره ای تا فرزونه چی کرنه از اونم ای از اونم ای خرو کرنه آدم اوقل خرو کرنه اوقل خرو کرنه اكيد بخدا والله قاسم ما وگی خرو کر اوقل ما والله اوقل خرو کرنه نه سر بوبینه از اونم ای پر خالکی اوقل خرو کرنه والله العظیم از یک عدد کبم دیکونه هل دکشم تیرو کن دستم دویم و بیا چی عربي لما دقت عكرنا افتقوا فرح دفتر مول دفتر مول شنو بشرفي انتم دافين بابيا انتم جوك تشتي ما خن ما خن دفتر مول شنو جفاف چه من جفاف چه كده يا اخي عملت عيدتها مباركيه بخيو صوبك كي عيدي جيو مباركي به من سلوفي مشغشت كورانا على راسي والله اكيد بين سركافتن بيش جيورو واكيد ان شاء الله عيدي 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 مازن جي يعني عيدي تاف مازن نبي عيدي مازن عيدي قرباني عيدي مازن واكيد بين خود خوشی بده عمله سكرين ان شاء الله خوابن ان شاء الله ان شاء الله عرضي خوابن ان شاء الله سبوشتارو داوي دوتك تشمر وري ومقطع تشك مش دنگي خانه شيرين وقت في فاطمه على سيد في داوي شافيدو طبعا شابه هو عم تصوير ده كان بالشابه فيديو بركي مواد بهم دي والله انا ساعات ميزكلي يا كيكري ارتقى عم والله في عود عم كتش بستري لا بعد هنا تشو اخيتا هنا وقت سر عيدي هنا بلا دلي مرات خوش بي نبریم بکش مرا. غربتی چقا زور درد تا هبسترو گری کتم رکاتا غربتی چقا زور درد تا هبسترو گری کتم رکاتا سیفیل قیگش دست نبوناتا غربتی چقا زور درد تا لما لما خمت لما لما كلت لما لما وي هفجي ام ديوري قشت كودكن تعتبر الغرباتي انا ما بري بري تكرم دم طارقو تشكي فيدي عيده بلد اللي ملاد خوش بد اللي ملاد برين ماك بري برين برين يا اخي او ماك ام دخوزن دو برين ما نه بكلام يك چه به من نکوش مش شكرو نعم برين برين چنو برين برين اره والله عرس ام درمن برين برين ام درمن سكني ام درمن سكن درمن كو كي چای که مگین علم نی بیگن ان شاء الله اكيد بين سرسري خودش تروزي بي صوبه سرسري من خودش تروزي بي وسر كافتن بيج تو صفحه تارو صوابه ولا صوابه سرسري من روچکی بی در ما خبره مرحبا ونشونا خيو؟ الحمد لله ترحمت قربان. على راسي خيو كاكا مرحبا. اهلا وسهلا. شو؟ انت الحمد لله. داير بالخبر كاميرا بكي. لا فايدك ولا عارف شنو. نعيمة خياتها خلص كر. وانا خدها بود اجور خلاص كر شكري صحيح مش حاسس كان بس جايك ده كعبه من دستو چه ساعت تاخد كده جمو. نفس ساعت زيادة. نفس ساعت زيادة تا اجور خلاص كر. ليست كورونا لو؟ نه كورونا. اختار كده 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 ليست كورونا. نه دستی مگران حسب زبون هر کسی دیگه بخوند حجمی گنده پیدی. ايوه انا كنت بيه الحين تقصير فرق كده او نكري. چیچگه بردلی من ابا. شكري. ايوه. همش خالكي برزكن و چقدر مصرف کردی به هفته؟ Vê îdê ne vê hefte vê îdê. Çû mesref? Yani mesref yani te çi xaro girê kinc û dar û tiştî wê kîlo. Ne. Are wala wala min çî kinc kirê pontronek jinkê kişand serî min û yek do ser çavî min. Te çi mesrefê te çi bî? Heft weraq bî. 700 weraq? Are wala. Ya te do te xaro kirî. Xelk bi heft şeş 7000 xaro kirî. Min dîne te do tu. İşte valla min pontron. Edî ser xêrê be qet Pontron jî dirî dirî. Te biske te biske. Jenke çomî şocîkî kir û min çomî şocîkî kir ma kişand pontron du ter. Ordu rabî de. Eyde û berekê be xeyom. Ê xelkê ê xelkê em jî pirs kin te çi xaro kirî. Ê te em kî pirs kin te çi kon kirî. Haloka eyda işte. Wala haram me re rizqê xwe berde. Yani te qê Ha texmîciyen. Daw 5000. Bas. سێ ڕۆدە. سێ ڕۆدە. داو پێنج هەندەکە. هيني ليخ ليخ عاد عاد اما ام كسر ام كسر ام كسر وانا بن وانا بن ابا بسرو ابا بسرو ابا بسرو تزنه گژنه که یعنی که خبری جن که انا به داو 5000 ولو گب حضور جار مال که شعوت دفتر من يلا عيدان بركه بخير شنو عيدان بركه من عيما اشترى عيدان بركه بخير تش كده راسي شباب از گنده عشینه اش قلنا عشونه مملكه عشونه كي مار كيف تخيل بالي خودك كري تفايكري همنا كيف تاجي نينكر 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 لا بغينا نينكر يلا يلا نعيمه خيوم كيف تشو دماغ هلا هلا لما بقرن ما بقرن انا انا في بقرا بده بيتش كيف تشو انا جر لا بقرا كيف تشو بيرن سر کنجی عیده اه دبی از بقربان وی خیاطی قیاس ناوی تبری چیزو قاده بل سر 36 سانتیم در خستی بدی ز عسلی دریتی جیب کم بروتی بی خستی لکه چکه چلتاوتی وی پوندری قصر وتی خسر وطي خمك ومن بعد زموني شكري خلص نابن يلا عيدهم بلا كده خيو تركيا او ترك انا كرمج كرمج تركيا كرم ترك ترك ya Türkiye bence iyi bayramlar. İyi bayramlar herkese. Sağ abi sağ olasın teşekkür ederim. Merhaba kaki Ozot. Ala sala راسي والله. هرو تاجگو پرس کرد چو خارو کری ام کی روشتا پرس کرد چو خارو کری. بخدي من اكيد ابي چو خارو کری. يعني كنجوت هنا تكيب حفظ حيث ورق مخارو کری وضع وقت انت مصرف بحث زادت ريح 1500 مصرف سر چیونه؟ مصرف تا شاكر وريك ودار و ايش تشتي كيما شوندري سوريا شوندري سوريا دينو ليكي بس سوريا شوندري سوريا ولا سر ما سر كي او واجب انا او واجب وقت الشاكر ودار تقريبا كيف 1500 1500 1500 بيتش شاكر وتابع ما دا 4500 در قسطبي بيتش يكون بيش سركه ما شاء الله خيو سولی چینی تا چو خارو کر؟ بو خدينا سولی چینی نبکی ایسال بی ایسال فری ایسال زیاده داره فری وک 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 کارتنی 25 جارا کنو که 125 جارا 125 جارا والله وقت تمام مقطع تيك توك دوام مرات ها هو ديار مرات ها هو ديار انا ماشي ها هو والله ما يو ماشي مالك يو خارو بي ایسال تا چه خارو کرد ما پرس تا چه خارو کری والله ما خو ایسال ممكن جاي دينا انا هفته هفته ذكرم والله ما هفته هفته شو مكينه اره والله يعني تقريبا انت في هفته تا چه كري والله ما كانش ناكرين بس بخدي حيث وراقي مشي حيث وراقي بس وكي وكي والله صدقا في حفتانودو اما ديكون ديكون لبني مولي منا هذول كما كد سي اكل طولي بكره بكره بهالكشم بخدي اكل حيشتي ورق فري بطاطا بطاطين بيسمعش قرشن وكو بيد ورق بيد ورق حفتي حيشتي حفتي حيشتي ورق مضارع اهم ولدك شم ديكون دول كامل ديكون ولدك شم عين ما كي بيا ملتها هوديور اي والله انسان بافرقشن تولي فيديو على راسي خيا ساعتو حركي ما سير ذكي خوش وقت كاكي وزود اشتاق ايوه مقدمك عجاج مرة ساعتو تاجي خوش خيا ساعتو تاجي خوش على راسي خيا وعيدة تاجي مركبة ماشي مركبة قش كي ماشي مركبة قش كي بعتنا انا يلا يلا داوت ناكري داوت ناكري يلا ان شاء الله وقت بين تعليقات تساقا قيس كي قيس كده او اولا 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 شيرو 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 تعليقا بلا وقت اولا وقت مش درجستي بيه شيرو كده يلا صار خير ان شاء الله وقت على راسي خير تزونات ولا فيديو خاتم دبيم كم بيتش بير انا زبطوا تجربه ديال تجيشي تولي فيديو من نو والله ما بري قصيدكم انا برت تيك توك تاع متابعتكم تنسى بر تيك توك نعم كان جوريوا افين جدريوا قد وقد كمنا به هر شاد وبختوار بنو عيدي وجيوم بركيو به ساعه خوش في فيديو وكي داس بي بي لانه ملاتي بر وقت به والله ازود براي بده ماشي مبون كده مگو هم فيديو كيف صورين قوسري چونو هات ازود تا چه فيديو لا فيديو نص اشخار دا كات من گو ام تك فيديو بصار ما فيديو صورون ومشخار وقت به ملات رو تا ما كشاند وساعه واجي خوش وايماجي خوش وعيدي واجي وايماجي جيوم بركبه ساعه خوش ساعه خوش بمعرفه ساعه خوش خيو اي والله خوش.